እዋኑ 1983 እዩ እዚ ቦታ ትካል መፍረ መድሃኒት ህዝባዊ ግንባር ኣብ ሳሕል እዩ ፍሉይ ታሪኽ ከኣለዎ ብዓቕሚ ውድብ ዝተሃንፀን ኣድማዒ ስራሕ ዝዓመመን ትካል እዩ ኣብቲ ትካል ባህሊ ስራሕን መሃዝነትን ተፈጢሩ ስራሕ ናብ ስልጡን ባህሊ ምዝቕየር ዓቕሚ ኣፍራይነት ብዝተዓጻጸፈ ቁፅርን ዓይነት ብቕዓትን ይዓቢ ኣርሒቕካን ዓቕሚቕካን ብምሕሳብ ከኣዩ ናብቲ ደረጃ ዝተበፂሑ ብልሓዊ ኣተሓሳስባ መሰረት ናይ ኩሎም ተግባራት ስለ ዝኾነ ሓደ ትካል ምህናፅ ካብ ምሕሳብ ናብ ግብሪ ንምቕያር ብዙሕ ረቑሒታት ይሓትት ብሕልፊ ዓበይቲ ምስ ህይወት ሰብ ጥቡቕ ምትእሳር ዘለዎም ፋብሪካታት እቱብ ጥንቃቐ ይጠልቦ ትካል መፍረ መድሃኒት ንምህናፅ ብዝወሓደ እኹል ፊናንስያዊ ዓቕሚ ርጉእ ኩነታት ምቹእ ቦታ እኹል ትሕዝቶን ሰብኣውን ነገራውን ዓቕሚ ብቑዕ መሳለጥያን ካልእን ክዳሉ ይግባእ በንጻር እዚ ብዘይ እኹል ጥረ ነገራት ምዕቡል መሳለጥያን በቲ ዓውዲ ዝሰልጠነ ሰብ ወይ ብግብሪ ዝተሞከረ ኪኢላን ልዕሊ ኩሉ ድማ ኣብ ኣዝዩ ከቢድ ወተሃደራዊ ኩነታት ንርእሰ ምኽኣል ትካል መፍረ መድሃኒት ክትሃንጽ ምሕሳብ ከም ሓሳብ እውን ቀሊል ኣርእስቲ ነበረን ክትግበር ይከኣልን ኣይከኣልን ክኸውን ዶ ይኽእል ኣይኽእልን ዝብል ሕቶ ምምላስ እውን ናይ ግድን ይኸውን እዚ ሰነዳዊ ፊልም እዚ ንትካል መፍረ መድሃኒት ህዝባዊ ግንባር ማእከል ብምግባር ነዚ ሕቶ እዚ ክምልስ ክፍትን እዩ ትካል መፍረ መድሃኒት ህዝባዊ ግንባር ሓደ ካብቶም ብኣውራ ዝጥቀሱ ዓበይቲ ዓወታት ስራሕ ተባሂሉ ይዝግለጽ እዚ ትካል ሓበን ሕብረተሰብ ኤርትራ ብፍላይ ከዓ ሓይሊ ሓሳብ ህዝባዊ ግንባር ምዃኑ እውን ይእመን ንምህናፅ ትካል ከቢድ ዋጋ ሓቲቱ ዝተፈላለየ ገጻትን መስሕን ሰጊሩ ኣእምራዊ ኣካላዊ ማለት ረሃፅን ጉልበትን ዝፈሰሶ ልዕሊ ኩሉ ንኣተሓሳስባ ርእሰ ተኣማንነትን ብግብሪ ዝተርጎመ ሓቂ ነይሩ ኣብ መሰራርታን ኣመዓባብላን ናይ ትካል ካብ ሰውላዊ ታሪኽ ብሓፈሻ ሕክምና ገድሊ ድማ ብፍላይ ተነፂሉ ዝረአ ይኮነን ብናይ ግዜ መስመር ግን ታሪኻዊ መግለጽ ኣለዎ ምዕባለ ናይ መድሃኒት ወይ ዝርጋሐ ናይ መድሃኒት ስዒቡ እንዳሓር ናይ መፍረ ናይ መድሃኒት ነዊሕ መስርሕ ዝሓለፈ እዩ ንሱ ከዓ ምስቲ ታሪኽ ናይቲ ሕክምና ናይ ውድብ ህዝባዊ ግንባር ከም መርታት ኣሳሲሩ ዝመጽእ እዩ ንርእሰይ ኣነ ከምቲ ዝፈልጦ ማለት እዩ ከምቲ ዝጸንሐኒ በቲ ባዕልኻ ዝተመክሮካዮ ስለ ከተዘምቱ ስለ ዝግደድ ኣብ 1975 ካብ ኣስመራ ወፂኤ ባሕሪ ባራ تعليم وسينا دحر قتلنا نبلعات مسورنا أبلعات حنتني اشتي حكمنا نيرا موزعتهم طبعا بزح حكمنا زحكم زنورو أبساتو بيهم بزح زي توسد نيرو عين كاتين اكسشينج غيركا تجروس فلتريشن مستغبرو يمصراي مستخايده دحريو اب ديستيلر اتيو خمس زبل كوتا ديستيلر كتصاري ازنو يحكي توسد نيرا ስለዚህ ተኸንጀምሮ خلنا فلما دارجا أن حد ليتي تصبي يحديرك مولو ليت حديرك مارتي تزبزح سقع ساليترو يزفر نيروتي انفيجن مالتي نزو ساليترو እንደገና وطيخا نصبحيتو خاني كما كن نيروا شعبت فلما او تكلف دلوتي نمكان ولا انت نبرت تي اغوا سرارحا فلما يناس لزنبره لمجمرة معلتي كان ممكن زفتنا له بناي دقة أو تكلف بحاول تسرح أو تكلف كرنا نتي إنفيجن أبدرام سأتينا أو اشتم سأتنا تي ناي ممكن جزء مسود أنت خفتنا تفعل ما فتنا تي إنفيجن على النور تتوكسه أوش أسرع معلتي كود على استبهل المغنيات كابلجيوم زمت زومنتنا إنفيجن مسارحيتات زاخاخون زقات أتومن بفلاي دكتور ماركو دوجاردين زبهال كذكر زقبو سب يمتصل زنبرين نرسو دكتور ماركو دوجاردين مسكالوت 4 حقيم أب 77 ناب بلقات مسيوم
كل أدلاينت تمايتهم مسكف الحكمنا نتينا يمت وحتي أهادو زخونون زلأخو ناي ودبنا محاجت يوم نيرم زياتهم تقند شجراب زر انتاي نيرو ماي كل جزء كتتصاريو بتي ريفرس اوسموس يكون بديستيليشن ጨዋም ተሆይኑ ሁሉ ነቲ ትቦታት ሁሉ ነቲ ተጻሪየሉ ስለ ዘባላሽዎ كل جزء ما يبير كبيرنا حنسأنا كل 2 ساعات حنسأنا 3 ساعات 4 ساعات بوتاتات انداختك نتماي تيست غيركا بمتر نيرنا بي اتش متر نيرنا مالت مايكرو سيمنس عقينكا صروي مهانو ارغاغيسكا نتماي دحريو تريخا ببوت تمليخم نمصحبت بوتات تكبر ስለዚህ እዚ ከምዚ ሁሉ መስራሓት ማዓልታዊ ዕንቅፋታት ነይሩ ግን ሁሉ እንዳበዳህና ዳርጋ በብዋኑ እንዳተማሓይሸ ኣብ ዘለዓለ ደረጃ በፂሑ ማለት እዩ ካባዶ ናብ ዘለዓለ ደረጃ ክበፅሕ ዝኽኣለ ምስጢር ግን ነይሩ ርእሰ ምኽኣል ካብተን ህዝባዊ ሓይልታት ከም ቀንዲ መርሓ ጎደንኡ ዝሓንፀፀን ዓበይቲ ኣምራት እያ ኣብ ኩሉ ቁጠባዊ ወተሃደራውን ፖለቲካውን ንጥፈታት እውን ሓርነታዊ ጉዕዞ ብሓርነታዊ ኣተሓሳስባ ተመሪሑ ነቲ ትካል ክውን ንምግባር ኣባላቱ ዘይተሓለለ ጻዕሪ ከካይዱ ይግደዱ ነበሩ እቲ ልዑል ንጽህናን ጽሬትን ዝሓትት ስራሕ ኢንፊዥን ኣባላት ለይቲ ምስ መዓልቲ ኣላጊቦም ይሰርሑ ነበሩ ልዑል ብጻይነትን ተወፋይነትን ሓያል ድልየትን ወነን ጻዕርን ተባላሕትነትን ክገብር እየ ዝብል መንፈስ ስራሕን ልዕሊ መሳርሒ ይጥቀስ ዓቕምታት ብምርባሕ ከዓ ይትግበር እዚ ክብርታት ነቲ ዝነበረ ሕፅለታትን ግድላትን ኣምስጋር ዕዙዝ ግደ ነይርዎ ስለዝኾነ ከዓ ናይ ምፍራይ ዓቕሚ ኢንፊዥን ዓብዩ ካብ ናይ 30 ሊትሮ ተበጊሱ ካብ ናብ ተዋጋእ ሰራዊት ክፍልታትን ሓሊፉ ናብ ሓራን ሓውስ ሓራን ከባቢታት ክባጻሕ ከም ዝኽኣለ ናይታ መሳርሒ ድሕረ ባይታ ብምጥቃስ ኣባላት ብኸምዚ ይምስክሩ ማሽን ንሓንቲ ሆስፒታል ከማን ዲስትል ትገብረላ ዳያምበረ ንሓንቲ ሃገር ሙሉ ኢንፊዥን ክሰርሕልካ ትጥቀመላ ማሽን ኣይኮነትን ግን ባኣ ተበጊሱ እታ ማሽን ንሓንቲ ንእሽተይ ነገር እያ ክትጥቀምና ንሓንቲ ሆስፒታል ዳምበር ንሓንቲ ሃገር ዝኣክል ከተርብሕ ኢልካ ይኮንካን ፕሮዳክሽን ከተውፅእ ኢልካ ይኮንካን ተበጊሳ ግን እቲ ተወፋይነት ናይቲ ኣባል በቲኣ መበገስ ገይሩ ዝሰርሖ ዝነበረ 100 ነይሩ ናይቲ ኣባል ተወፋይነትን ናይቲ ኣባል ምህዞን ናይታ እዚ ምስታ ማሽን ምስተን ኩሉ ምስታ ዲስትለር ወሲካ ይሰርሕ ነይሩ ጅም ማለት እዩ ኣሃዱ ነይራህና ናይ ኤክስተርናል ፕሪፓሬሽንን ሽሮፖንት ነይራ እዚ ኣብ ውስን ግዜ ጥራይና ንፍርዮ ነይርና እምነት ኣብ ህዝቢ ብዙሕ ዝጥቀሙ ዝነበሩሉ ከምዚ ተላባዒ ሕማም ከምዚ ናይ ፋንጋስ ናይ ዙዕ ወይ እዚ كون كله ندالو نيرنا خم بوماتا ناي زوع ناي فانغاس ادالينا نامنت كم ابيت مرسرب يصعق زلو تمهارو زنبرلو كوم تلابع حمام كغاطم كله ادالينا نسدلهم نيرنا ناي زوع اب سراويت نسدد نيرنا كمون ناي عبا كمزي سالفر عينت ادالينا نسدد نيرنا هذا جزيون ببزح زفرنا شربو ناي سعلون افرينا نيرنا ትካል መፍረ መድኃኒት ህዝባዊ ግንባር በትፈለማ በመፍራይ ኢንፊዥን ዝደለቦ ክእለትን ዝዋህሎ ለተሞክሮን ናብ ካልእ ገጽ ክሰጋገር ተደሪኹ እቲ ካብ ቅድማት ሒዙ ከዳልዎ ዝሕልን ዝነበረ ከኒናን ምስራሕ ተተባቢዑ ኣብቲ ትካል ምስራሕ ከኒናን ካፕሱልን ናይ ገዛእ ርእሱ ገጻትን ምዕራፍን እዩ ዝሕዝ እቲ ሓሳብ ብስራሕ ናብ ፍረ ክበጽሕ ሓያል ጻዕርን ከቢድ ብድሆን ሓሊፉ ኣባላት ዘካይድዎ ዝነበሩ ዘይሕለል ምርምራዊ ፈተነ ኣዝዩ ከቢድ ምንባሩ ይዝክሩ بكونت أب كنت أنا غير كخ صراحة يتخلنا قفحت خلتاس يدلي المسرح دي كفلي هنسا مالتي كفلي هنسا بزقورو ديزاين مالتي تحتي كله تحت مريت زخوني فابريكا يقوم زينا كنينان ناي
ካፕሱል ማለት እዩ ሕጂ ናይ ከኒና ናይ ካፕሱል ናይ ከኒና ንሱ በተን ኣብ ካርቶን ፈቲናየን ዝበልክወን መጀመርታ በአን ጀሚሩ ኣብ ናይ ከኒና ኸውን ከሎ ድማ መጀመርያ ተኸኒና ክንሰርሕ ሓደ ከኒናታት ማለተይ ዳይሬክት ኮምፕሬሽን ዝብልዎ ማለተይ ከይብዓትካ እቲ ግራኒሌሽን ከይ ገበርካ ዝስርሑ ዳይሬክት እንድሕር ኮይኖም ከም በዓል አስፕሪን ከም በዓል ፓራሴታሞል ካብ ቅድም ጀሚሮም ናይ ሓቂ ሽግር ኣይነበረን እቶም በቲ ግራኒሌሽን እትገብሮም ዝነበርካ ዌት ሜተድ በሃል ንዑ ክተንቅጽ ተንዘንቅጻ በኤሌክትሪክ ሓደ ግዜ ነገራት ከምቲ ትደልዮ ኣይሰልጠካን መዓልታት ሓልፍ ኣብ ምስራሕ ክኒና እትገሊኡ ተሪር ይኸውን ኣብ ሰውነት ከይሓቐቐ ከም ዘሎ ይወፅእ ትገሊኡ ፈርከሽከሽ ይብል ነዚ ወዲ ከምዚ ክትዋጋእ ሲ ቀሊል ኣይኮነን በብዓይነቱ ክኒናታት ንሰርሖ ዝነበርና ግን ኣብ ምንታይ ዝምርኮስ ሓደ ጠለብ እዩ ጠለብ ይመፀና ነይሩ እቲ ጠለብ ከዓ እቲ ሰራዊት ዘድልዮ እንታይ ዓይነት መድሓኒት እዩ ዝያዳ እዩ ሕጂ ጠለባት ኣብ ዝቐረበልካ እዋናት ኢኻ ተፍርዮ ነርካ ብብዝሒ ሕጂ ንኣብነት እዚ ናይ በዓል ዓሶስ ቀዳምነት ኢልካ ትሰርሕ ነርካ ማለት እዩ ንሕና ሕጂ ብብዝሒ መድሓኒት ዓይነቶም ክሳብ ከባቢ 50 ንሰርሕ ነርና ማለት እዩ እዚ ኣብ ክልቲኡ ኣብቲ ከኒና ናብ ካፕሱልን ብፍላይ ካብዞም ኣገደስቲ ዝበሃሉ ከም ናይ በዓል ዓሶ ዞም ማልቲ ቫይታሚንስ ካልእ እዚ ናይ በዓል ቲቢ እዚ ናይ ርእሲ ናይ በዓል ኤፒሌፕቲክ ናይ ቃንዛ ብዙሓት እዮም ኮታ እዚኣቶም ብብዝሒ ይፈርዩ ነይሮም ማለት እዩ ቅድሚ እቲ ፕሮዳክሽን መስራሕካ መጀመርያ ብውሕድ ዓቐን ትፍትኖ ኢኻ ምስ ፈተንካዮ ኢኻ እቲ ፕሮሰስ እቲ ዝበዝሐ ትባልክ እቲ ዝበዝሐ ፕሮዳክሽን ክሳይ ትገብሮሲ መጀመርያ ብዙሕ ሓደ ኣለው ፋርማሲስት ነይሮምና ብዙሕ ሓደ ክስታይ ይዕቅኖ ይሰርሕዎ እዮም ድሓር እሱ ፅቡቅ ምስ መፀሎ እቲ ፕሮዳክሽን ይቕፅል ማለት እዩ ትካል መፍረ መድሃኒት ዝዓጠቆ መሳርሒ ኣዝዩ ድሑር ብምንባሩ መፍረ ከኒና ብትሕት ደረጃ ብምጥን ቁፅሪ ብውሑድ ዓቐን ክብገስ ደሪኹ ብሰንኩ በተደጋጋሚ ብልሽት ናይ መሳርሒን ሕፀት መቀያየር ኣቑሑን የጋጥም ነበረ ነቲ ግድላ መፍታሕ ተባላሓትነትን መሃዝነትን ኣባላት ዕዙዝ ምንባሩ ይጠቕሱ ንምዕዋት መደብ ብሓፈሻ ትካላት ውድብ ብፍላይ ከዓ ኢደ ስራሓት ኤሌክትሪክ ፅርበት ሓፂንን ካልኦትን ንምዕዋት ትካል ዘይሕለል ፃዕርን ኣበርክቶን ከም ዝነበሮም ይምስክሩ ኣብ 88 ህዝባዊ ግንባር ካብ 50 ሚእታዊት ንላዕሊ ነብሱ ኢሉ ኣብቲ ግዜቲ ብኩሉ ተስጉምቲ ወላ ብብዝሒ ድላይካ ከተፍሪ ትኽእል ስለምንታይ ኩሉ ማሽነሪ ተመክሮ ሰብ كل ነገር بحدث لازم عباله عينتات درجة زاد العينتات ونفريون يرنا እቲ ካፕሱል ድሒሩ እኳ ይኹን እምበር እታ ካፕሱል ኣብ ሰዓት 40,000 ትወፅእ ነይራ ስለዚ
40 سلز نبرت عباي أنا بتز نبرنايو بملوتي أنتيبيوتكس سريحنا نعطو نيرنا مالتشو درجة أنتيبيوتكس زي عطي نبرن بجاكاتهم مرافة حدا ساتهم كاليو حجي أبزونا أنتيبيوتكس مسرح كافتين دا تابلت قون بمخانو انتا كتنك أغلقا كونتامينيشن اللو اتو مسارحيتات تتقم اللهم بمولهم نا أنتيبيوتيك نبينو اتنا كنيناو نبينو خون اللو تديلو كونتامينيشن اللو إذا كمان ملو نكايدو نيرنا مالتا يكون مخنياتو فليز بلو بوتا كابت كنينا أحدون كرحق إدقبا نيرو جن مستيس أقامات نبرا بساعتي حتحاسبوني خابخم الدرجان خيد نيرنا مالتيو كاندي تتوفاينتي زرقه أزيو بزح دقام نيرو نوح ساعتاتي سرح نيرو بزح تكنيكا وشكرات نيرو بفلاي أبزيناي متكال نايت مسارحيتات كبلاش خلا معراي أبزي كم تاريخ ولا كذكرز قبهم سبات الله بفلاي أنا ناي إيد سرحات شو رحبان ولا بيرنا كم بعد ودمه كنا نزع مسولو حاسس سواء مالتي ناي إلكتريكي نير اكتسبتي الريشو زي دكم 24 ساعات مستا فابريكا زخونة تسبرت كعري زبل أزيو في تقدلاي نيرو كون كان بعد عن قريبي أمسولو زبهال نيرو ناي مدحتين كان بعد تصاقو زبهالو مستي فابريكا دارقا يوم زوعلن زحادرو نيرو بزي حاجة نايزي نسرح نيرنا خطف الحجي أيتخلني خاب مدهانيت كم فواسن قتالن هيوت يزدقس اتزفر مدهانيت زترغاغص بقعت كلون تزيكيلو كاب ربحو غداتو كعبي يخل نزخونه فريات بحفشا نمدهانيت كاب فلاي درجو زحلوه من رغاص بقعت ككادلو ناي قدن زخونه المخنيات مسيوت قطتا متأسار سلازلوي تكال مفر مدهانيت زباو غنبارون حدا كابتي يقدمو بطنقاقي سرحلو احدو مقصار بقعت اقيمو كاب جزينا بجزي عقمي أبلات بتمرتن سلطنا النمعباي كم استسرحلو أبلاتو يمسكرو اتي كواليتي كنترول بقعت مدهانيت كحيل على وسل تبعله كلتا سبات بفولي ني كارتوم كاينا ابتي ناشونال لابوراتوري ناي السودان كنمهار كاينا تمهرناون نير دارغا دهر عامت مصينا مالتي حجنا زنتايو اتي زفري مدهانيت بقعت كله سلازلوا بو مدهانيت كفرتو هكا بو عصبات كتفر سلازلكا بو مغنياتينا تي مستي اوشتي صحنا خم بعل كفل افورق ديو بدنتكي خالوت توم ابالات او نيت بقعت نيت مدهانيت كنرغاغصو نفتنيرنا مالتيو بو متن كابو زخون مدهانيت يفر نيرو مالتي كلتا عينت سيكتورز نيرمو تحل سيكتور فيزيكو كيميكال تكالاي سيكتور كاب ناي مايكروبيولوجي لابوراتوري نيرو أقدم مقدمة مولو بمولو استابليشد مهانون قال فتنات كابز كايدو لزنبرنتي بحلفي تي انفيجن تي حيل مايز بحال كم زبال تعافى فيو كاب بكتيريا نص اخونالو وي كا قال نرسني ناي سومنتنا حبكو بلو زخول نغات نص اخونالو معناتهم حجنتي رسني حبكو بلو زخولو سومنتنا كمزم فارجينيك زخونو ساي نص اخون سلازلو نزي نمفتان كابز نص مهون نمرغقاص اتتكال بعلو زفر نفتنا يلو زعقمن مناتي لنيرن معناتين اذا حد رؤسو زخاله عبي سرح
نتفتنا بقعدنا بقعدنا كان نمني يعني حجنة نفتنا الناس ممنين كسب شدشت باش نيرنا أنا مالتي شدشت باش نيرنا أنا أو خلون مفريلك عندنا حد كتاب بيتك سكبانا ذخيرة أنا زفدينا نحزن لنا أحد وان درجنا بأربعة الأربعة أنا 5 قطع متسعني أبالات تكال مفر مدهاني تزباو جنبار بزيكاتي سرعن مدوبن سرحهم نقدلي مقرت نتنابرات عميز فتر استفلالي محبرا وهيوت كم زنبرموني تقصو بزيكاتي نمعبال عقم زكاية تمرتن سلطنان يعني تاوي من نبابر زدقف ما أتتاوي نطفتات أزناق عنا زناين سنت بباون سبورتاون مدباتون نهيوت تفتاوي نتجزية تنافقي يغيرو خمس نبري أبالات أبنتات بمتقاس يذكرو قصال ما أتوت نيرو مالتيو جزاوت مسرح نيرو صرجع مع الرأي نيرو حجي مس كأني بقرة زبونة تيوت انتاي نيرنا ناي سبورت نيرنا ناي سبورت كوميتي نيرنا هذا خاطهم بناي بحالي بناي سبورت كل أفور كنا تفنيري مالتي السو نيرنا تيوت مالتي سوا نقبر بحالهم مشيت أبيتي زي ترجموا نيرهم نابصنا مالتي زي نايروس راشان تريجرهم كله أبيت تواسطات سرح نيري مالتي قال بسبب أبى بعما تساتف نيرا قايلات صوت ولا بعمنا كمان ولا مبلتا كمان كنسرح فتينا توم سبات مصنع عبالات نيرو مبلتا أو هايدا ولا مبلتا ديو خبرو ديو كل نجارات بخمزي نتيوت مقارات كم زفسي نجبر نيرنا مالتي أكاديمي تمرت نيرو كل ببعم مهر بوليتيكاو تمرتي እንጂ እቲ 24 ሰዓት بخمس زمال أي نيرو تدقاسي تناي دقاس ساعات سدارغا وحدات ማለት እንጂ ትይወት ናስ ኣዝዩ ሙቁሪ ነይሩ ክተት ክባሃል كل خا ብረት ካትሒዝካ ምስራሕ መፍረመር ሃይ ጥራሕ ኣይኮነ ቀጻል خا ንኸትት ነይርና ኢና ኩሉ ሰብ ከ ኣሳተፍ ነይሩ ጠበንጁ ሒዙ ካላሽን ሒዙ ተዋጊኡ ተሰውና ها ብዙሓት ኣለዉ ኦይ ኣብነት ሳልሳይ ዓመት ዩኒቨርሲቲ ዝነበረ መስፍን ተወልደ ዝበሃል ነይርና ተሰውየ هايلو زبان نيرنا هايل عربون تقصد تسوي نقصه قدر نقولون نير تسوي يسيف نقولون تسوينا قرين نقولو ودي بيهون زيهم كابتن توصل مالتي بوحج وين تسويتنا نيرا والممر أو تمفر مدهانيت مالتي أو تسفاي نقولو ما أتوت كله عبي مني ما تصيد وتسوى أنا نيرو ما أتوت مالتي كيلاتات حوس خيلاتات فارماسيستس فارماس تكنيشانز أو نوز معبلنا مزحتهم استخلالي أوانات تسويهم قال هاوم نمتكاس كم زي خولات صون حزم بزوت كم بعل برهانة غرخيدان إيساس فساي بارنوباس يوهانس مباي برناندو سكفليسوس رواقزي تسوي كيدان برها أبز غربان ميكيل زبال قدي حجب زي غرباء زي تسوي وزت خلوتون مزحد يذكركم كله اليوم بفلاي تمام تمجمرها نورو موزحتهم تسويهم بزحت كأطر حجي اسماتهم يذكرون بعل نقوسي زبالو نيرون بعل مسفن من بدين ولو عب سمحر تسويهم بفلاي في تورارون نيرونا أنا فارماسي مستمدهم كنواقع لنا زبل بزح يا أوينا نيرون كلها تون كيدهم ناب جنبارات ولا حدا يونز الطرف الدرجة كلهم تسوي زيهم كلها نحدة تكال أدمعي كابز غيرو ركعت رقعتات حدا فقر سرحن سنيت سرحتنياتات المخاني إمن وطن سرح تكباري مقودة أرن جمجامن كأوتيت أفراين تيمزن أبت تكال سرعن على تاون سليدا جزين سرحن نتفتاتن يدالو قبل اسم منبارو حد حداو فقري مدقيقاف من عبال عقمتات سنيت أبالاتن ودت سرحن نتم أبالات نبحنت صدراك غيرو كم زخالهم يمسكرو نحن ناي فارماسي كاب قال بزح فليد وليه أيقونا قن حانتي صبغتي زنبرت أب منقونا مالتي سدرا بيتاوي
ኣጠማምታ ነይሩ ካብ ዋላ ካብ ቅድሜና ከለና ጽቡቕ ውህደት ስለ ዝነበረና ንዓና ማለት ነቶም ኣባላትና ዝኾነ ፕሮግራም ዝኾነ መደብ እንተ ባዕልና ጀሚርናዮ እንተ ብላዕሊ መሪሕነት ናይ ውድብ ዝመፀና ንምትርጓም ሓንቲ ሽግር ኣይነበረና ከምዚ ዝኣመሰለ ትካል ኣብ ሜዳ ንኽትገብር እንዲ ኣብ ሰውራታት ኣበይ ከምዚ ኣለውን ክብል ኣነ ዝፈልጦ ዳርጋ የለን ግን ከም ታሪክ ተብሎ ምናልባሽ ኣብ ቪየትናም ነይሩ ይበሃል እዩ እዚ ትካል መፍረ መድሃኒት ሓደ ካብቲ ኣዝዩ ኣንፀባራቒ ዓወት ናይ ህዝባዊ ግንባር እዩ ነይሩ እዚ ካብ ኩሉ እዚ እቲ መፍረ መድሃኒት ዘመናዊ መፍረ መድሃኒት እዩ ነይሩ ብፍላይ ኣብቲ ጠቓሚ መወዳእትኡ ነፃነት ምስ መፀ 1991 ብዙሕ ጥረ ነገራት ነይሩ ኩለን ኣሃዱታት ነቲ ደጀን ገዲፈንኦ ከይደ ነይረን ኣብ ኣስመራ ዝመፃ ንማሲቲ ካብ ሳሕል እቲ ትካል መፍረ መድሃኒት ግን ኩሉ ዝጥረ ነገራት ናብ መድሃኒት ክስራሕ ኣለዎ ኢሉ ስለ ዝወሰነ ኣብቲ ቦታ ፀኒሑ ንኩሉ ዝጥረ ነገራት ወዲኡ ሰሪሑ ኩሉ እቲ መድሃኒት ሒዙ ኣብ ኣስመራ ኣትዩ ኣብ ኣስመራ መኻዚኖታት ጥርሑ እዩ ፀኒሑና ዳርጋ ኣይነበረን ስለዚ ኣብ 91 92 93 ብዙሕ ካብቲ ንሕና ሜዳ ዘፍረናዮ ሒዝናዮ ዝመፃና ካብ ሜዳ ይከፋፈል ነይሩ ስለዚ እዚ ንርእሱ ሲ ኣብ ግዜ ሰውራ ጥራይ ኣገልግል ዘይኮነስ ድሕሪ ነፃነት እውን 3 ዓመት እቲ ኣፋውስ ከገልግለና ምኽኣሉስ ሓደ ዓብዪ ኣድናቆት እዩ ነይሩ